بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله. تماشاوان هیجا برنامه نیرینا راست دست پیکر و مخیر هاتن برنامه نیرینا راست پشتی هفته کدن ام دیساب هفدوره نوی هفته لستودیو میوان ما اندام لجنه گشتی هدا پاره بريز محمود امين اولو هي ومخير هاتن زبني سر خدا جوارازي به سر خير برنامه ما خدا جوارازي به تماشاوان هيجا دناوي هفته ده لتركيا نخاسم لسر بازرگانيا تركيا و رجما سيونيست اسرائيل هن مناقشه درکتن هن چالاکی و ام بیجن خوا پیشاندان چیبون مسئله چی بو و بنگه هاوی مسئله چی امی لسروی مسئله خبر بدن بله شر و هویتیا سیونیست الهمبر لبناني و الهمبر غزه فلسطینی امی سروی مسئله جی خبر بدن به بريز امین اولوره و دورا جوانین کو خواستن رژیم سیونیست و بازرگانیا کو ترکیه بوان را دکه یان جی هن گمان هنه سروی مسئله جالی رایدارا بیانات انکته کرن به تمامی بازرگانی و تجارتا به سیونیستان را حاتیه خود کرن لبله هن کشتی هن گمیین کو تینه لیمان ترکیه اف گمی و اف کشتی دمین بری ده چند مهبری به رژما سیونیست را گمیه مثلا آلمانن رژما سیونیست را تجارتی کرنه و جوان را سلاح و جبرخانه برنه اوان کشتیا لیمان ترکیه چه دکن به وی ام بیجم بهانه به وی داخوازه جوانین هنک جوانین لسروی مسئله حساسیت آن هیه پروتستو لدار خستن پاشه جالیه پولیسان و هاتن بنچاف کرن و مسئله جه امی خبر بدن پارلمنتو وظیفه خواهد دومینه بله دمکی نزده ام هیوی دکن که و خباتک لسر قانونا جالیه هدا پاره و هاتبو روژه و پارلمنتوی دیسا به روژه لورا او قانون در حق همولاتی ترکیه کو همان دمیده همولاتی رژما سیونیستن جی اسرائیلن جی و دوی دما ایریشین پشتی هفته جوت مهی چونه لعرض آخا فلسطین لهمبر خلق فلسطین بشتاری کومکجیه بونه قطعامان بونه و اوانا بناوی کو وک ناوی لترکیه تینه بکارانین بوان ناوی و خبوان ناسنامه خوشی د مدیا جواکی ده هنک ام بیجن ویدیو خو پیشکش کن یعنی به پروا و قطعام کریان خو و دجواری خو لهمبر خلق فلسطین جی و ها اشکره دکن هدا پارجی دو خوازوان کسین کو لگور هنک تخمینان د سریا 4000 کسی دنه اف بشتاری وان قطعام بونه دویج همولاتی بین آویتن و در حقی وانده هنک پیواجوین حقوقی بین دست پیکرن سروی مجاریجی امی بريز امین اولوره خبر بدن سروک شارداریا CHP یا قزاک استانبول هاته گرتن به چه به اندامیا رخصتنا PKK لسروی مجاریجه می خبر بدن و دو جی سه شارداری که دست دمه دنه بگمانا سوجداریا PKK جوازیفه هاتنه آویتن و در حقی وانده ویان شارداریا دا قیوم هاتنه تاین کرن سروی مجاریجی ام خوازن خبر بدن که وقتی مبمینه چند گوتن جی امیل سر هلبجارتنین امریکا خبر بدن سبه لامریکا جی هلبجارتن هیه دناوا دکسان ده هلبجارتن دومه براستی هر دو کس جی جالی عالم اسلامی و فرقوانتنه لبلی هنک گمانتینه کرن کو پشتی هلبجارتنه و هنک نخوشی و قاوسکی لامریکا درکوه لورا لگور آنالیستا هوایک وساهیه و رایا گشتی جیل سروی هنک خباتین خواه کرنه از بری جار دنیوم خیر هاتن خیر دول مثلا غزه و ایرشکریا سیونیستا سریا سال کی دایه دومه آژانس و مدیا جی هر رو ایدی
هجمارا مريا شهيدا ام بيجن بخبراتين سر اكرانين خو و شخو غازه بالتمامي امتكارم بيجن هلوشيا جاليه آواهیا جالی جامعه و مکتبا نخوشخانه توایی آنها او تابلویا کل غزه لبرچاوایه لبنان دخوازن دیسا راست بکن هون او ایرشکریا سیونیستا و بدنگیا دنیای و به پرواتی چواد خوینن جوی ام دست بکن. بله بسم الله الرحمن الرحیم. بریات شتی لحمود تواشان خو صلوات کن صلوات و رحمت خدا لسروان به ولسر أهل إيمان ولسر خلق فلسطين خاصة سر مجاهد غزة به بله و 13 ماهی نیزی 12 دورا 13 ماهی که او ایریش دست بکریه ایریش کی بوحشته که تاریخ ننویساندیه منخوندیه و منبیلتیه بوحشته که پرمزن بسر غزه دا قتل عامد که و ظلمه دکه کشتنه دکه جالیه قتل عامی ویدا حقوق انسانیت دا تاریخ انسانیت دا تشتی که نه هاتیه قید کرن تمام حقوق که انسانیت دا ایرو انسان بحث که دنیا مدنی که ناو مدنیت کتی سر ناو دنیا دوی دوره دا تشتی که دنیا مدنی بحث که همو بن پیکریه و او دولين ملتين وهم ولاتين كو بمدنيات مشهور بنا ناوي وان دركتنا بيش يا في قتل عام في وحشة نابينن يا دسترينن يا هو دنجي غناكن يا هو جرا ديريك دستيتكن يا سريع أمريكا بذاتش خو او شريكه في قتل عام في ظلمه في وحشته او دناوا في قتل عام ده بسوكيات سلاحها ببومبا بالطياره بفزايا وبتكنولوجيا ويك امكانيه ويك الدوره في اورتادوغي كم جراد بيجن روجلات نافين عسكري خو وبامكان دولية إمكان دولتاوي كل سر دولتي جيرانوي تكارلوان حكم بك إمكان لوجستيك إمكان استراتيجيك تشب بيجي جرا آليكاري دك جبوك إسرائيل لفرال في قتل عام خو بهر شكل دوام بك بهر آواي لبيا بمينه بهر آواي جي إسرائيل دفي قتل عام دا لباش نكبه جغيري أمريكا دولة أوروبا جي هنك جي جروجا أول دا دستکا خو پشتکا خو اعلان کرن پشتگیریاوی کرن تدی دماکو او ایریش خستخانه چه بو هی روژه اول بون هفته کی ده روژه ده خستخانه دا الشفا خستخانه سی دا دورا 500 هب انسان بجاره که هاتن قتل کرن دوی شبه دا دوترا شبه سرسبه تمام دول اوروپا و امریکا سروکیوان ایریش کرن کتن رایزه چون نتانیاهو حماس کرن و آنیاوی پاچی کرن و تبریک کرن و پشتگیریا خو نشانه ویدام دسته کرن بنابا وانا دا سروکی امریکا جو بایدن جهبو و دشتری باقانی وان بلینکن هبو و ماکرون هبو و سروکی آلمانیا هبو سروکی انگلتره هبو باشباقان انگلتره هبون به هب چون دستکا خو نشاندان اعلان کرن تابی پیویا دا او هنگیا قتل عام دریج بو د مدیا دا او دیمن کلوی داری چه بونه وحشت کلوی داری هاتنه راسته انسان البته پیر حساس بون ملت پیر حساس بون اجدان انسانیت هشیار بون درکتن قادا میدان اعتراض کردن دنگ بلند کردن پروتست ویا کردن به هر اوایل قارش بیا خلق ملت انسانیت البری سکنین فقط اوی کو دولت اداره کردن اوی کو امر دولت آنه توکا حوالتیا به ظلم قتل عام وحشت کرد به دسته کیجی اسرائیل جی وحشت خو حتی ایروه دوام کریه و در سری دادگاه امی غزه تنه امی غزه اگ بکن جوان گویا لفظ وان گوتن مش تروریست امی خلاص بکن حاشا سر ناوی مسلمانا دگاه امیش دست وان خلاص بکن لیرو اندی پریا کو دنیا القارشوان بیدنگ مایا پریا کو دویل کو
خوی قوتن خوی ریزن یا جی دوله کو لدوره اکوان های باندورا وان سر به مسئله های دکاره خبر بده یا دکاره دسته غل مسیخه وکا ترکیه وکا ایران پاریکو بدرنگی لپاش مانه جبر و دست اوکی جسارت سندنه ایروش غزه بهرینه لبنان اجدخن البيروت دخن ل باجار شامي دخن لسوريا دخن نوا لبنان باجار کو ننزوینه یعنی اوی باشور دا اوی باکور دا اوی ناوین دا هر باجار دشن جارنا اعلان دکن دبین باجار والا بکن امی بمبا بکن شو حتی کیسا انسان تنها کبراون هی انسان وی داره سری خوش مهندر در نخستنه بمبا سروان داد بارینن و قتل عام بوی درجه ریز دکن اصل کلام براستی جوی آروی دا جمر بتکاره بنهیره سیونیستان رژیم سیونیستان سیاست دنیای جی اشغال کریه یعنی روزنامه‌گر خبرکار مدیای ج سروکی آلمانیا نکارن پرسکی بکن تمام کو پرسید کن تدنیری همان محافظه سیونیستان دکن ام بیشن د بشا سپوره ده تدنیری دیسا سیونیستان د پارێزن چند تاخمه کو دوی بهاتنا ترکیه مسابقه فوتبولی و باسکتبولی بکرنه جبو پاراستنا وان ناشینن وری وکی جزا ددن تاخمه ام بیشن ترکیه وان شینن جیه کدن تدن هری عالیه کدن د تشکیلاتا یکیتیان آونتوی ده شخوا کس بحثا سیونیستان کاره بکه یک بکه جی امریکا جالی کی دا ایدن جالی کی دا وان یعنی اشغال کی تمام سیاست دنیای ده جی وها دست بکریه یعنی اویا بوی آوایه فقط سری تمام و ارگانیزاسیون امریکا yani Amerika ve proje çekiriyor çünkü İsrail proje Amerika'ya beri Amerika İngiltere ve proje çekiriyor 1948 veda 47 verda Amerika devletlendiye hamitiya vitke müdafaa vitke o jbukul piya bele hatta jeti destekledi jbu ve destekiya vit çi lazım edike yani bir şahsi xo davet tehlikeci dehnek cihada askeri xo davet tehlike teknoloji xo davet tehlike millete xo davet tehlike disaji derj ve desteki bernada çima çünkü jumara İsrail lazım e arasli eri hecde sezleme hek ve ev katliam devam ke vahşet devam ke fakat tavi viyaji ev katliam ve vahşeti ko bere kirneji iro ve katliam avqat devam kindike fakat disaji Müslüman teslim neslendine disaji hedefa ko roja evvel dane peşe ko disad ve hedefa ko da beser neketine yani hedefa ve ne çeseri goten ame esire xalas bikinj dese Müslümana xalas nekirne esire ko yani goten ame Hamas'e beqadine Hamas'e ne kadandine ve sizdemehida yani roja ko ava biya hatta yro hafte 5 sal hafte 6 sal zaman derbaz biya ve hafte 5 sali da İsrail mağlubiyet ki vaha ne diye de harbe ki vaha da avqat tengasi ne diye avqat zahmeti ne diye avqat naçar ne biye nece Amerika be dve harbe da İsrail hafte ki me ki tamam ve bqadaj ve toprağı jvi ardi ev rabe her bar bike her ve ziyad bejem İsrail her halkada dve harbe da vi avayji mağlubiye qadiye çiye İsrail serpişte ketiye vakat cenaze ki vakat termek yelardi fakat Amerika و ایراد که پیاوی ترمی ویل پیا دیله دستک داده که دوی برا سا خویا بکه برا پیا خویا بکه هر کس بی آوای بی چاوی لبنره یعنی اندی جوی قدر شوندا هبونا اسرائیل وی مملکتی اقوی تنه هبونا وی دوام ناکه امکانا وی تنه کد بمینه اوقا مسلمان وی ازیتی دان بر چاوی خو وان قتل عام دان بر چاوی خو و برخودان دوام کرن برچیبونه و ازیتی و کشتنه زاروکی خو مال خو دولت خو خلق خو مملکت خو تب ویران کرن دبردا نممکنه مسلمانان نداج و برخودان بردنه روز بروجای برخودان خو daha بلندتر بکن daha پیشتر بکن جوی بونه اسرائیل جبر کو باز دانه نتانیاهو خو ناده بر آتشکسی خو ناده بر آتشکسی روزک خو بده بر آتشکسی اسرائیل اورو اندی اکاوی افلاساوی هاتیه دمکت yani via herkes zane, evci zane, Amerika zane, Avrupa zane, jiber ve ateşkesi xuna da beri. Ama ku halkı Müslüman
ایرو پشتگیری خلقی و داری بکرنا ملت مسلمان دولت اوه کو ناو مسلمانیتی سروان دولت کو مسلمان ایرو سلاح سوکیاتی چوا کو ج اسرائیل را دوه ج مجاهد فلسطین را ج ببیا ج غزه را اینو سلاح جوان را سوکیاتان بچیا اینو جوان را بچه چه بنا اینو جوان را لوجستیکا من هبیا بیا اوه د اسرائیل دور دا اوه ندهشتن پیکی پیشته هره و ندهشتن دوه او کدا او قتل جی بکه یalnız maalesef bedengiyya devlet Müslüman, halk Müslüman, millet Müslüman ev ku devleti wan li ser navê İslamê yönetimi wan ji ber ku yan ji tirsê, yan ji menfaetê xwe, yan ji Amerîka tirsiyane, yan ji siyaseta xwe tirsiyane, bi her away destek nedane bir şekleki ve halkı raj ve milletira fiili destek nedane yani destek ako Amerika'da İsrail en azından ne vakavi beci kısmı ki ama silah bedane ki ama maddi destek bedane ama lojistik destek bedane teknolojik destek bedane ki elbette ki evya Müslüman halivan ne var ya avka katliam avka zulüm avka vahşet ister Müslümana da ne karvun بسروان دا وی قتل عامی بهانه نراسته فقط maalesef dünya oydan Müslüman devlet Müslüman al paşmane yani şart و مرجعی رو da bedengiji براستی آلیکاریا سیونیست تی حسبانده yani لورا اوقاس ظلم و اوقاس قتل عام و اوقاس تعلقه که مزن yani وزیر وام آشکار دبیجن آنالیستی وان و ام بیجن دیروکناس آشکره ویا دبیجن سیونیزم جبو تمامی و جغرافیای تعلقه دبیجن او بخواد دبیجن بله انسانیت تعلقه تبی ویا وایجی دماکو ترکیه بدنگ بمینه سعودی عربستان بدنگ مینه مصر بدنگ مینه اردن قطر بدنگ مینن اویا نوع كمسألة كو دحف كسل هفدوخن ام قاشي ونافن برا او مسألة وحل بكن نائبة مسألة او هردو لهفخن سبيرو او ورا برداري تجيه باكر في مسألة دا ازبياج بيجم دي جروجا اول دا ام بارتي olarak ام الميدانانه و غير مجي طبي جماعت ادنيكا درنك ادنيكا بارتي ادنيكا سازي وافاي ادنيكا لميدانا بروتستو يدكن وإنسان أجبوه الشريعة إنسان خبردان أدكن روجا ولدا تحمية فيها قوتي يعني إسرائيل نه يهودي سيونيزم يعني ذهنية سيونيزم نجبو خلق حماس نجبو خلق غزة نجبو فلسطين نجبو جغرافيا عرباتنا نجبو أرتدوية نج تمام إنسانية رتالك فكرة يوان شو يعني ملتك وسا أرقشية حمو إنسان أشخورا وكا حيوان دركا حيوان عدد بينه خول سر تمام إنسان عدد بينه جوابني أف فكرة طبعا أف ذهنية طبعا أن اندس وندا روجا كي أيوة بيشا إنسان الدر ودوره خو روج بروج بي بقاف بقاف اوه پیشا درباز بکه ببهره اوه پیویدا محقق وی عین ازیت وی ظلم وی تعدی وی قتل عام سری ویداش بینه ویار جروجا اول دا مگوتیه مهشاکریه اونزان چنده بره سرا کمر تایبر دوغانج عین وی تشتی گو ابانا تهلیکه جبو وی اردی راج وی جغرافیا را تهلیکه وان هيا حتی گو چاوی وان ارده میجی ویاجی گو گرام هشیار بن گرام چابناس بن گرام خرد بن قوی بن ام حاضری بکن yani evya ya tabi evya ev tespite ki çıkas beri tekrar kıvacış deve sero komar be tekrar kirin be lafız kirin evya tespite ki mühim kabul ki mühim yalnız evyacı gere mereb viyaj rabeje tamam فهم كير وان دولت عقل دولت فيها فهم كير كو تهلكه كي مازن پیشویه و روز بروز پی به پی نزیورات به مادام کی تزانی اویا تهلكه چما و تهلكه هد قايناغا خدا هد عرضه خدا هي ناتيه بر درته هي ناتيه بر توپراغته هي اوقا فره نکری عرضه خو قوتا خو مازن نکری چما تلو دره ویجبو فتساندنا ویجبو خستنا ویجبو کشتنا ویجبو پلشاندنا ویت مجادله ناکی سباش خلقی ورا دستک بدهش خلقی ورا سلاح بشینش خلقی ورا سوقیات بشینه وید اردا ویدا وی سبجی کو مملکت ویدا وی بخینش بو کو پیشوا نچه جبو کو نه بر ارده تدبیات چاویل ارده منه yani hek madem ki niyetavi qastavi wisa bu away zane ev qastavi ev niyetavi he nahatiye maqsadavi nahatiye wil seri he le paşa he berderi xiyat berderi wida vi bedesteknandın yani evya lazım devlet ra madem ki aklı devlet evya fahm kiriye
اگر به استراتژی بدا برخو ام ویا جد خو مجبیا جه هیویت کرکو خلق مسلمان و در را اگر دستک بشینن اسرائیل اش خوش و در انکار بو بهریان بله يعني ام ویا زنکن کو ام بجن شخص کی وک نتانیاهو قاتل کی مروه کی خارسه بخر ساخو وان ایرشکریا دکه سویرو نتانیاهو هر ایو بسه فکریات طبعا زنیت طبعا همه عینیه زینیت تبعه تماشاوانن هجاد بانت بني اكراني داد قاجيدا من نويسك نويساندية شركة سيونستان لتركيا بازرگانيا خود دومينن اوه ادعاء که کو بنيويج نفالايا جبروي ما في قاجي في نويساندية الويدر يا صوري شراتك البلدين بله ويش اخم تكارم بيجن قالو شركة سيونستان لتركيا بازرگانيا خود دومينن لورا لليمان تركيا هن كشتين كو چند مهبري اجانس تركيا اجانس كو نيزي حكومت انرجي در حقي وان كشتيا دا وان گميا دا هناك خبران شكرنه قوتنا گميا قطرين يا المانه جبرخانه ديفيجسيونيستارا و او گميا قطرين دو للیمان ترکیه بود دو پیر لیمان ترکیه بود بله وکی دنجی شرکت که سیونیست زیم هیه بله او جی دیسا خویای عشکره کو اف شرکت جی سیونیست را دخوته و جی سیونیست را معظمی لوجستیک دبه و شرکت وان ترین وان لناف ترکیه دچنتین تینه دیتن سر و ایدیای ونی چه بیجن وک هدا پاریجی گوتنی وچنه يعني مالسف هفان ادعا در حق تركيا كوتين روجا مر پر پیدشه يعني ام پی محزون دبن ام پی دكسرن ام پی دكسرن لورا تركيا د به خبردان اخو سرو کومار با خصوص به خبردان خود دستک که پرمزن نشانی فلسطین ده و دما اف هفته جوتمه وردا کو قتل عام دست پیکر دما کی درج تکلیه ترکیه و اسرائیل هی نقد یابون هی ترکیه دجوان ilişkiye بر ندابو تبکی هبود در حق حکومت دا چما وان ilişkiye وان تکلیه دوام دکن داوی ادویم خدمه ها گلان دابو سرو کمار درکت گو تکلیه ما اسرائیل قدیانه نه دیپلماتیک نه سیاسی نه عسکری نه تجاری تشتکی تکلیه ما اسرائیل به هم نمایه گو بله او دده استاده چی بو اول گو 54 قلم دا ما بازرگانی خو جیرو پیدا خود کر یعنی حتی وی چاخه هید دومیه بشرا گو خیلی وی 54 ما تمام بازرگانی خو گو ما کد کریه کرم یعنی سرو کمر ویاج گو وان نزاد اجی باز کر گو تجارت تا نوا ترکیه و اسرائیل سال 9 میلیارد تشتک وساکی باز کر 9 میلیارد دلار فراغت کریه مجه فراغت کریه مدوج وی کار و ضرراوی ما بردای جمره لازم نینه گو مدوج بردای tabi via beyan mühime, efkas mühime yani devlet, sarokomar, kuvve irade nişan da ve hakikaten via tişteki mühime. Yalnız tişteki mervece fehmna ke ev gemiye İsrail ra mühimmat dibin silah jera sevkiyata silah kin ve Katrin sevkiyata silah kin gemiye Almanya, keştiye Almanya'ya o mühimmat jera ve herkes zane ko beriya vere Türkiye او کو واجی بحث کر مدیا کو نزد حکومت ویجو بحثا واند کرد کو لوال اروپا فلان دوله اروپا فلان لیمان سکنیه مهمات بارد که و اسرائیل در حق ویا شکایت کرد خلق خورا او گمی هاتل ترکیه حیدر پاشا لیمانیه سکنی اویا اجدان انسان حقیقتا بریندار دیگه انسان پر حساس بن مسلمان پر حساس بن چوا انسان کو و گمی ور بردرمه مهمات تدا هبه وان مهماتی خوب و هر اسرائیل و داره سبیا بکشه پیرکا بکشه انسان د مال وان سروان دا بخرینه و شهر و بازار و مملکت تب خراب که فقیر و برچیال و داره سویال و داره برچینا بکشه قماندان مسلمان بکشه سروک مسلمان هر در دنیا سیو خواستا بکه چوا
ev gemi were memleketê me ojbira here İsrail ji bo ku qetliamê devam bike. Yani tiştekî aqlê insan qebûl nake, wijdanê insan qebûl nake. Li ser vîya hinekên jî çûn protesto kirin gotin hûn îşî vê gemiyê li ber derê me çi ye yani. Li ser vîya hinek îddia hatin rastê gotin ku ev gemî tên Tirkiyeyê hê jî seferê wan di lîsteya limanê da bellî ye. Ev şirketa Zim ku te behs kir meha Qasımê aralıkê de 12 hev seferî wî hê xuyan e ê were bike yani. Hê were seferê xwe bike û here were hê. Ji bo çi dişetê, çi dike, çi bar dike, çi datîne bi sebeb çi têvin memleketê sekine derheq wan Bakanlık Wezareta Ticaretê tiştek beyan nake. Yalnız do beyankî wiha got di nava Tirkiye û İsrail da têkilî tune, ticaret tune, ev ticareta ku em dikin de sistemê de hinek ev xuya dike diçe Filîstînê got. Ser navê Filîstînê, qoda Filîstînê yani. Ev jî balkêşe yani belkî hin tişt haya raya giştî jê tune be bi şeklê bürokrasiyê ya di wê siyaseta dewleta nav hevdû belkî tiştekî wisa hebe lêbelê ev hebe jî ne lazım e ku idarevan, rayedar veya bir şekleki aşkere nişani milletê bidin? Yani ev ya nayê qebûl kirin rastî. Yani ez şexsekî ser navê Müslümanetî ez vê qebûl nakim, ser navê însanetî jî vê qebûl nakim. Wan qatila, wan zalima, wan wehşiya, wan hova awqa zulm û wehşet û qetliama kirin. Vî memleketî jevdû xistin insana awqa perîşan kirine, dora insana pêç kirine, dor li wan girtine ji bo ku insan loxekî nan, firekî av nevînin. İnsanê ku li wê derê hayatê mane wan jî birçîna dikujin ya jî çadira da bomba ser wan da bi zindî wan dişewitînin. Evê ku vê qetliamê dike li Tirkiye kî bi wan re ticaret bike ew jî siyonîst e. Li ba dilê min wê muamelê gere pêra kirin. Ew insan evê ku di nava Tirkiye da ser navê serbest ticaretê, özel ticaretê, şahsî ticaretê, bireysel ticaretê. Çi dibe birav ve evê ku li vî memleketê bi wan re vê têkiliya wî dewam bike, ew ya hevalê wan e, ew ya hevalê ortaxê wê qetliamê ye, şerîkê wê qetliamê ye, wê zulmê ye, wê wehşetê ye. Em vêya qebûl nakin. Bi tî şeklî vêya qebûl nakin. Ji ber vê ev beyanata Wezareta Ticaretê ku hatiye dayîn Ömer Bolat ew beyana wî milletê tatmîn nekiriye. Millet wê beyanê jî dilê wan pê rehet nebiye. Eger tu dibêjî têkiliyê me û İsrail tune ve gemiyê İsrail ku mehîma jî ra divên ya jî lojîstik jî ra divên kargo gemisî jî ra dibêjin. Ew kargo gemisî wan ber derê me çi dike, limanê me çi dike, çima tê tirê wan çima nava bajar da, nava bajarê Mêrsînê da yan jî İstanbulê da seferê wan diçin û tên, tirê wan, konteynerê wan çi tê da hene, çi dibêj vî memleketî. Yani tiştê ku dibêjin em dişînin Filîstînê yani ser navê Filîstînê em ticaret dikin. Navê Bakanê Filîstînê, Ekonomî Bakanê Filîstînê jî êku girêdayê hikûmeta Mahmud Abbas navê wî jî dan. Gotin ew jî beyan kiriye ku ev van tiştan tên ji me re îro yekî Filîstînî uzmanekî Filîstînê şahsî vîdeoyekî par vekiribû got evê ku behsa wî dikin Ekonomî Bakanî hevalê siyonîst ye. Hevalê İsraîlî ye. Bu wan re têkiliya wan dîrek heye. Ew ya malê ku jê ra dibe tîne dîrek ticareta İsraîl dike. Hevalê siyonîst re merovê wan e ne dostê Filîstînê ne dostê Müslümana ye, ne hevalê Müslümana ye. Yani viya ji bira bê zanîn. Tevî viya malzeme ku tê şandinê balkêşin, malzeme çelik çi îşê wî heye Filîstînî. Filîstînî xelkê Filîstînê di wê qetliamê da di wê kuştinê çi bikin çelîka? Çi bikin dikenlî tela? Çi bikin çimentoyê, ji camê, ji seramîka çi bikin jî? Evana tev malzeme inşaatê ne, malzeme askerî malzeme ku tê pê askerî malzeme tê hazir kine. Van malzemet demek ki direkt dişin ji İsraîl re. Ji salekî da pekî tiştekî balkêş dinêka jî ew e ku di salekî da ticareta nava Tirkiye û wî memleketê ku İsraîl tê da ye tevî Filîstînê ji sedî 700 zêde biye. Yani 7 qat zêde kiriye. Çi biye ku zêde biye? Ewqa qetliam dewam bike, ewqa zulm dewam bike, ewqa wehşet dewam bike. Li wê derê ewqa Müslüman ku ketibin halekî nava mirin û nejînê da û rabin ticaretê ji sedî derxin 700. Yek parî derkin 7 parî. 7 qat zêde ve. Ev ya tiştekî dûrê aqil e. Yani vî tiştî da herkes dizane ku oyunkî tê de heye, hîlekî tê de heye, divê îşî da kes tetmîn nebiye û dilê xelkê Müslüman jî divê ewkê da jî divê meselê da
gelek değişe o hükümeti tişteki tatminkar dixwazin. Hükümet kabul nake bele fakat tişteki açık cevap dixwazin ji vê meselede divên gereti divê meselede me tatmin bikî ya têkiliye wê veşarî hene ya win hineka diparêzin divê meselede yan jî win metxapînin. Vê meselede waye. Çend ciwanên ku ev keştiya Ketrin ku jê re dibêjin bi navê Ketrin keştî çûn wê derketin ser wê keştiyê û protestoyê xwe li dar xistin. Li belê ev kes ji aliyê polîsa hatine binçavkirin bi sûcdariya îşxalkirina milkê xusûsî, özel mülkiyetin işgalî. Bi vê sûcdariyê hatine mehkeme kirin. Belê rojadinê hatine berdan. Li belê ev jî eybeke ji bo Tirkiye yani. Ji bo ew meqamê hukûqê, meqamê îdara em bêjin polîsa ev jî eybeke. Protesto gava ku kirin winê ji derdora wan bigirin, ewlehiya wan tesîs bikin, bira protestoyê xwe bikin. Yani wek em bên sûcdara wan digirin û gaza ku çav û poza dişewitîne bi wan da dikin, wan divin binçavkirin û wiha mehkeme derheqî wan da dikin, ev jî nayê qebûl kirin. Aynı mesele ew gemiya Ketrin li tamamê dunyayê ku lîman digerin ji bo ku bên İsraîl ew car bi car îstirahatê dikin. Çend hem memleketê Avrupa ve ya Afrika kabul nekir. Yani Afrika evê ku zayîfin jî, evê ku quveta wan tune jî û evê Avrupa evê ku zihniyeta tibêje Xristiyanin jî wan jî qebûl nekir. Yani İspanya qebûl nekir, Slovenya qebûl nekir, Angola qebûl nekir, Namibya qebûl nekir, Portekiz qebûl nekir. Bayraqa Portekizê de bû, Portekizê îtiraz kir, wan dawe kir, çû derheq wan dawe vekir en sonunda nihayetinde çûn bayraqa Alman pêva girêdan. Hakikaten yani memleket ki vaka Portekiz ku kabul neke, İspanya kabul neke, Angola kabul neke, Namibya kabul neke, van tiştê ku yani ji Türkiye ne peştirin vana derhaq dava Filistinê da. Vana ku kabul nekin Türkiye çawa kabul dike were nêzî Erdivî ve. Artı ez vîya jî bêjim yani vasê mehe gemî ki li Türkiye hatiye hazirkirin ji bo ku yardımê ve here Gazayê Filistinê xelkê were hikûmet Ticaret Bakanî iznavî imza nake ji bo ku ew gemî têkevere ji bo wî evê ku bakanê ku imza nake fakat îzna gemiya Sonîsa dide îzna wî dide ku were ber lîmanê. Hakikaten divan tişta da akıl kabul nake. Yani tiştekî tezat têda heye. Yani vî îşî da tiştekî veşarî heye. û xelkê Filîstînê ewqa birçî mane ewqa ketine sıxintiyekê mezin çend roberê dedî komutanê mezin Yahya Sinwar şehîd ket do pêr hê beyan kirin açık kirin ku sê roja ked neketiye nava dilê wî. Xorin nexoriye sê roja vê însanî. Mücahidê wan, lîderê wan, komutanê wan, xelkê wan, askerê wan bi roja birçîne. Bi roja birçîne. Ya wijdanê ve çawa tehammül dike win bi çawayî win bi çi fetvayî win vî îşî awa îdare dikin ku gemiyê Siyonîsta, keştiyê Siyonîsta werin ber memleketê. Ejdanê insana kabul nekire, rabûne îtiraz kirine çûne elbette ki evê protesto bikin yani. Ha protesto kirin jî yasak e. Protesto kirin jî demek ki yasak e ji wan re. Yani tiştê ku dikin hakikaten vicdanê vî toplumê vî xelkî kabul nake. İnsanê ku hê rehma insaniyetê pê re hebe, ejdan pê re hebe. İnsanê ku bêje ez nehevalê vê zulmê ve qetliamê ve muhakkak ev dengê xwe li berê bilind bike. Hûn çawa misade dikin ku ji bo hatina wî. Pekê evê ku hat berderî hinekî insan viya îtiraz kirin li ber viya dengê xwe bilind kirin û protestokî însanî kirine, protestokî gayet medenî cet protestoya kirine, radibî derheq wan sûcdar dikî wan dişînin mehkemê gözaltî û fezlekew îddianame û hê bi ewkê sınırlı hürriyetê wan berdî. Dibêjî gere dervayê dewletê dernekevin. Yasak datîne ser derketina wan ku derên derva. Yasak e derketin çima? Çünkü hê evana vê meselê de berat nekirine. Mehkema wan ew devam bike. Pêşe rojê da ka derheq wan çi were rastî mere wê derê jî hê nizane ku eka wan çav ve weziyeta wan çav ve. Belê ev jî eybeke. Zêdetirî çar mehberê qanûnekî hat rojeva parlamento ji aliyê Hudaparê hate pêşkêş kirin û di meclisê de hate qebûl kirin ku ev qanûn li serê parlamentoyê de bêxeber dan.
و زیادتری مهکیه جی پارلمنتو و بو هیچی و قانونی نهاتنه نکتی روجه و هیچ نهاتی روجه و پارلمنتوی گله قانون هاتن سری هاتنه خبردان در کتنج مجلسی پارلمنتوی در باس بون یعنی مسئله که وها حساس تا نلازم بکو و قانونی بدنه پیش و هندکایی بجی وجدان رایا گشتی هنکی راحت بکن حکومت شیج عالیه کی و دسته خو خورد بکه بجه و مجی هن گاوا آوید مجی تشتکی کرد و پارلمنتویا من در حقیقان سیونیستا دا گاوا کی وها آوید اون چه بیش بله یعنی اویا و نزد سال کیه اف قانون ما مراجعات مجلس کلیش بو در خصنافی قانونی و سال کیه برنه و هانینه دانه سکناندن حتی ورا روجا مجلس يعني نزي قرتنا مجلس هات روجا جبوك ورا جبوك السري برايدال كرن او كاوي قبول بو المجلس ده يالنز هي لسري خبرداناوي جبوك بقانون ياسا هي السروي تشتكي خياناك درخواستنا كرنا السراي والودر السكنه يعني امفيا جو حكومته هي فيتكرمه روجا ولدا في قانون شخو جرى ديرك حكومات درخص الرجاء أول يعني سرو كومار أو قاب دنجة كي بلند در حق إسرائيل خبر ده در حق سرو كيوان در حق سوجداريا وان در حق قباحت وان تمام الدنيا خبر ده نيت كه إن بعد كي أو قباحت مازن دكان تقبل دكي أو تشي إنسانات خوزي إقناع بكي تشي دولة دنيكا تجوان را شكاية وان دكي تواجه كوفا ظلم قتل عام يدكن النهار مملكت خدا در حق وان تشتكي صعبك بدار ونشتاندن بدا قبول كرن قانون كي درخه كو هر کس بيجه و اول تجزا دايوان هر کس بيجه و تل نوا دولتي خدا بيكي اويتيه وان انسان هيجي دچنو هاتنا وان لينينه وان انسان كو بحثا وان تكرن هيجي دچن قتل عام دكن هيجي دچن كشتنه دكن هيجي دچن زاروك مسلمانا دكوجن هيجي دچن سر خوينا مسلمانا گوونده دگرن هيجي دچن وي مملكتي برشي ديلن هيجي دچن سر مال مسلمانا بيرك مسلمانا ناموسا مسلمانا تفكي بن بياد كن هيجي وان انسان في اواي دوام دكن وان وحشي وان هوفا اولوي دري اشي قد قدينن تن استراحتا قل تركيا دكن بلكي بريندار دبن بلكي بريندار دبن تن تداويا قل تركيا دكن يعني ناوي وانجي بليناك انا اصلا افياجي مرجع هيفي تكرج حكومتي كو در حق وان araştırmaki le kolinki bikra kavana kine çikesin evet çuna hatına İsrail dikin kine be çavay deçintin ya derxastına bu derxastına viji xabataki gırbeji qamo yara parvena kirne hatta yro yani merv adeti wan avê ku vego mesela dejin 4000 hinek dibin 12000 insan behsa wan dikin 12000 askerî wan evê ku jwara askerî dikin nava Türkiye'de hene ya evê ku jwara malî destek dişkinin yani hasıle kelam ya nihayetinde eğer insan karşı ve zulme ve her avayet karşı zulme ve benere devleta İspanya devleteki Müslüman nine navi Müslümanati nine roja evvel da tekiliya xu İsrail rakiriye ticareta xu rakiriye o der hak İsrailci çe eğer bekeveseri dengi yok bilendike her daim yaci devleta Afrika Güney Afrika Cumhuriyeti çu le uluslararası ceza mahkemesi der hak İsrail mahkeme bekir. Yani bana van tişte ku devleti ku gayrimüslimin devleti ku ser navi insaniyeti ser navi medeniyeta insaniyeti van gava atın avetine lazım Türkiye van gava gerek peştir ökbe. Ve Türkiye mesela hinek beklentiye insana hebu ku alikariye halkı ve derib ke silah sevkiyatı ke tamam te asker naşini tamam sevkiyatı naki tamam te silah jwara naşini yani direkt jwara askeri yardım naki tamam te nikari beki veya te tırsi veya lojistika tadne salame veya te Amerika tekiliye xud tırsi ekonomik olarak tengasiyeten fark naki mesela ekte hebeji tviyat tkari beki kardeşim tviyajın kari beki yani ve Resul-i Ekrem kudbe yani ev kanda zerre miskal ki iman direvanda nemaya ku nefreta xu kana nişan bedin
تشتكي كو دسيت بيت دسي غور راس بكي خرابيكي كو هذا تدي ظلمك وحشتك تدي كو دسيت ببا جرب دسي غراس كي دسيت انا جربت بزمانه غراس كي بزمانه انا جربت بدلي غراس كي دلي خو جرا نفرت نشام دي يا قنا بيات تكاري نوا دولتها خدا قنات و او كاخو نشان بطرفه خو نشان دي بيجي با امنه حواله في قتل عمنا نه حواله في ظلمنا ابي كو في ظلم كنا نوا دولتها مدا نكارم بجي نكارم ورن فرا راحت رون قنا في نشان بده فقط او اراده مالسف ام نابینن هیچ ناتی روجبه و ام نوینجی. بله یعنی ام ویجی بنوی ام بیشن به آوایی کی اقرار بکن به آوایی کی دیسا بیشن رایدار ترکیه سریدجی رئیس سروکمال اردوغان و وزیر حکومت و دولت ترکیه جبو فلسطین تشتي كودكه اوانا ام تخفيف ناكن اوانا نتشتي هندكن د رايا گشتي ده وام بيجن د رايا گشتي يا دنياي دا د مثلا يكيتيا ملتا دينا روجوي سرو كومار اردوغان تجارتا خود و مقود كريه هناك گمان و شبهه هبنجي و چاپمنيا تركيا ميديا تركيا سري حساسه خودیتی الحماس که هر شرط و مرجادا حماسی را برز اردوغان دوی حماس نه örgüte که رخصتنه که تروریه حماس قوای ملیا فلسطینه یعنی اوانا تب هیجانه اوانا تینه تختیر کرن اوانا بچوک نابینن و بله هن ملت ترکیه اوقا رای گشتی لسر حساسه لازمه هن تشتی که شبه و گمان سری هنه افجی زلال بن آشکره بن سر مسئله اوقا ام اکتفا بکن ام وگرن نافخویی مسئله نافخویی هنه ده ناف حفتیا چوی ده سروک شارداری CHP یا اسنری اسنیورته جالی حکومت و هات دستکشاندن جوازیفه و هات گرتن شبهه چیه؟ شبهه اندامه PKK yani şüpheke uha gumaneki hendik jinine. Ez ve uha pırsım. Demek dreje seroke CHP ser hüda paride hen idayatine ser zaman u dxwaze raya gişti ya ko pe ve gredayne ser hüda paride hem hükümeti hen idayatine rojeve hem jî wekî ku تکیلیا خوب HDP PKK جی وشیره. اول درکت راستی کو سروک شارداری CHP اندام PKK تی حساب کرن. لگور هن ایدایا اوانا د محکمه دانه ون و مسئله چواد خویم زوها برس. یعنی تکیلیا CHP و دمه یعنی PKK د هلبجارتنا گلانه وردا گلک خویاه آشکار تکیلیا وان هیا به هورا اتفاق کرن ونزانن ده هلبجارتنا گلانه دا لقاشی طیب اردوغان adayı CHP, namzet CHP Kemal Kılıçdaroğlu en ye kuvvetli eve ko goten seçimi helbijartene bistine eve جواب ونه جبوكو طيب أردوغان أبيكو دخولن ويبخينن تبكيل سر قرشتارولي اتفاق كرن ومسا شش بيه هبو ودمجي بيه نخويا بو تدا دبن معسيدا بو خفشات بو تدا وصا وقت دورة كمال قرشتارولي دا دبن معسيدا بو وصا تصوير كرن يعني جعالي نانا وقتا كمال قرشتارولي دا وصا دخول ویسا نشان بده یعنی ندخول دیرک رنگ وان شکل وان پیاسه خیابه لسر ویا مثلا لدیاربکر ام بیجن مثال کو ام بدن رای کوش CHP را درکتن کمال کلشداروğlu را İzmir'e pırtır derketin. Bu Kemal Kılıçdaroğlu raya koş Diyarbakır derketin. Ev Diyarbakır'a ko memleketi Şeyh Said Efendi bu. Şeyh Said Efendi vi memleketi جبو وی مملکتی بگیهنه سلامتیه جبو کوی رزگار بکه جبو کوش دسته کمالیزم خلاص بکه هات دورا وی مملکتی و پیرا ایخانت پیرا کرن لسر وی ایخانت هات کرتنه
پیگرتنا ویجی دی ساعتن لورا کت حبسه گرتی ما لورا دا حبسه دا ما لورا محکمه بو لورا وی اعدام کرن دما کو چو اعدامه جی میدانا کو چو اعدامه جرا ورودوین دا قاپ میدانی ناوه کیوجی میدانا شیخ سعید افندیه لوی میدان دا دما کو چو اعدامه وها گو دگوش بر و چونامن و اعدامه ترسامن و اوکامتنه پرواکی مجراتنه یعنی از بر ناکوم از بر و اعدام ناکوم لیبل برا زاروک من قارشی وان نیاره من برا من شرمینه کن دما کو چو اعدامه سال 1925 بو وان اوه کو دعوا زاروکتیا شیخ سعید کردن خلقی وی ملتی وی گلی وی خلق دیاربکر رابون اوه کو دما کو شیخ سعید اعدام کردن CHP بو اقتدار CHP و CHP سری بود سال 1925 دا adayê CHP peyvî da 100 sal şunda, bêje 98 sal şunda anîn wî li Diyarbekir temamê Tirkiye zêdetir rayî wî derxistin. Bi wê avayî carkî din vî memleketî Şeyh Seyyid Efendî birindara îdamê. Ewil em vê tarîxê gere vî milletê me baş bizanve. Vî milletî vê tercîha xwe li ser çi bi vî awayî da Kandîlê derket got em ê rayî bidin CHP, em ê bidin Kemal Kılıçdaroğlu, edîrine ceza vî Selahattin Demirtaş ku em ê rayî bidin Kemal Kılıçdaroğlu, hatta Selahattin Demirtaş daha zêdetir pêşva çû, digot sayın 13. Cumhurbaşkanım saygılar, 13. Cumhurbaşkanı sana hayırlı olsun gibi. Mesela gotine mesela gele şxu mesler jî xeber dida. Bi vî awayî ji namzetê CHP ra teveka piştevanî kir. و لسر وان خبردانه دم میدان قاد و قاد گند به گند باجار جبو کو CHP رای بسینه کمال کلشداروغلو رای که مظلوم بسینه جرا پشتوانی کردن جرا رای گریان و تشویق کردن و سر سکنین لسر صندوق جبو رای خصوصی جی خبات کردن یعنی اف اتفاقا وان بوی آوای لمیدان بول راسته بول برچاوا بول اتفاقات دم CHP HDP PKK تف نوا هفدا هر نقدر کو دخولن و شرنجی لمیدان خلق زانه هر کس زانه کو اوی هل بجارتنا گولان دا رای جدیاربکر چیه دای CHP سر ناوی PKK دای CHP کسی جبو دلی خود ندای که کسی بر خوبا ندای که ویا هر کس زانه خلق ما سدوی هفتو دپار کو رای دانه که تبل سر ناوی دمه دانه که سر ناوی قاندیل دانه که سر ناوی PKK دانه که سر ناوی تشویق دمیرتاش دانه که تشویق سروک PKK کل قاندیلینه وان دانه که و اتفاقا وانش خو هبو جبو کو و اتفاقا وان تابی هل بجارتن گوهری قدیا کمال کلشداروغلو تشتی کو وساجه هوید کرن بجینهات بروشوان کلیا هدی دناوا خدا گوتن ام کلشداروغلو بخینن ام یکی نکابینن işte یکی نکا özgür özel hanin özgür özel ve ittifakı aşkara kir endi bedzi icabet dizitiyavi nekir ne xosku bedzi ve aşkara kir çava aşkara kir helbejartın kedin hat peşame mahalli seçimatın belediye seçimiatın belediye seçimi de açık behevrat ser navi kent uzlaşısı navi visadani PKK demu o CHP de navi hevda açık behevra ittifak kirin goten em kent uzlaşısı diken behevdura çiye kent uzlaşısı hen ciya ev namzati HDP demi ev de nava CHP daven en ciya da CHP de nava vanda ev veşerin yani ciye ku namzati van ve serok ev vi belli bikin ne be serokça ev meclisi de nava hevda parkın belediye meclisi bu avay ittifaki aşikar kirin yani hat xuya kirin ev seroke belediye Esenyurt'e jî nava ve kent uzlaşısı da evi jî kontenjana deme de CHP da bu aday bu namzeti şaredariye Ahmet Özer şahsiyeta xod navê xod tarixa xod dîroka xod her şekli tekiliya wî PKK û Kandîlê û örgütê û ev ki her tişt ayan beyan xuya ye yani mervekî zana bû yani de hinek çuna hatine İmraliye da jî navî derbaz bû bira Ahmet Hoca vî işî pêk bîne rast bîne yani de ji teref Abdullah Öcalan bile navî derdket pêş ku evka wî heye tekiliya wî di nava örgütê de heye eviya bile xwe kirin evî insanê tekiliya wî örgütê hebû vî insanê zanibûn ku tekiliya wî serokê örgütê heye serokê bu wan ra para transferî dike wan ra
هر طوری لوجستیک وان نشان ده راد برودنه بوارا من امر و تعلیمات وان تینجی وی زانبون خو ویکرنه و در آدای و وان تکلیوی پاشه که درکتن راسته İçişleri Bakanlığı o Adalet Bakanlığı derhal soruşturma dest bekir. İçişleri Bakanlığı derhal ve jiberko soruşturma haya vicdes görevi kişandın. O bir kirin peyvida gotin ki mesela kayyum elve dere bisakne le aliyem jmerdine Batman'e o rahayel xalfeti van memlekete tabi امی و پرسکدنی بکن پشتی نابری امی بحثی مسئله جی بکن خلاصه و مسئله CHP و PKK به هفدور اتفاق کی کرنه اف دجواریا کو سروک CHP جارجانا ده میتینگ خود ایریش هدا پاریجت کرد خوازه هنه کی ویجی تولره بکه خلقی بشیر نه خبردانه بله دمان آبری حتی تماشاوان هیجا به برز محمود امین اولوره امی پشتین آبری برنامه خواب دومینه تماشاوان هیجا هم جاره کدن پیشبری ونید سر اکران رهبر تیوی ده نیرین راست دومه میوانی ما اندام لیجنه اداره گشتی هدا پاری برز محمود امین اولو مد درباره مثلا دستکشاندنا سروک شهرداری CHP احمد özer خبردا CHP و دمی تکیلیانی به هفدوره سروی محت آستکی هانی بو دو بیشن لمردین و باتمان و رحای خلفتی شارداری دست دمی ده سروکی وان و جوزفی هاتن دست کشاندن بی ادعا کو سوجداریا PKK شو احمد ترک جزایوی هبو به سبب نخوشینه جحفظه درکت به شفاعت دولت باحچلی ایروج دولت باحچلی در حقیقی دا احمد ترک مروکی هجایه و یعنی یکی وها سوجوی هیه و دوسیاوی هیه دم به چه آرمانجه وی دیساده ده پیش حکومت یا سقا چوا قبول دکه وی ده سروی کولتخی چما وی ملتی وها بری هفدو دتون ام وها پرسن yani jaliye sakayda levedinere temiz kadiyanlara adli sicil belgesi de xoza vaqta ku müracaatı namzet bun etkin او adli sicil belgesi de der hak ve mahkeme heyetine memnu hakkaki heyetine yani taraf seçima ve da helbejartını da ku biver نامزد جویا ویدا تمانع کی حقوقی هیئت الویدنره جبو کوه مانع جگره قرار محکمه در کتبه یعنی ج طرف محکمه با سوجدار هات به دیتن و قرار محکمه تمام کرده و گره قرار داده و گره قرار خود آجی کتبه کی مثلا زیده سوج تروره بیا و زیده işte ساله کیه یعنی دو ساله گره جوی بهری به و گره جرا ممنوع حق جی تنبه وی آوای قرار داده جبو کن نبه نامزد که وان قرارات ده هبن وان اصولات ده هبن نکاره به نامزد فبریا کو قرار بیستندنه herkes adli sicil belgesi vakti dxozi teda tişki teda xuya naki karar nati yasan jwa wede ji taraf yasaqi da ev ki ihmal kitne ihmal nikare bejatin bi namzet vakti ko او قرار تنبه او انگل تنبه بیجت وی نامزد وجا سوچ کی نکادر تراسه قباحت کی نکادر تراسه او سوجوی بری کو محکمه بیه د گرتی بو و محکمه وی دوام کر حتی کو محکمه هی تمام نبو دولت باغچلی گو احمد ترک مروه کی اختیاره براوی به بردانه به شفاعت دولت باغچلی احمد ترک هات بردانه و محکمه وی پیویده دوام کر دما باغچلی جرا گو کو احمد ترک اختیار نخوش برا به بردانه گو برهر المالا خورونه براش خورا نوازدار که خدا عائله خدا براش خورا ایش کار خل او کا خوب نره ل صحت خوب نره ل حال وقت خوب نره طبی جبر کو د نوا خلقه ده کی عائله وان عائله کی فودال هيا آغاتیا وان هيا و زنگینیا وان هيا مالداریا وان هيا د نوا خلقه ده جبو پارتی وانا مهم بون لقارشی پارتیا دنکاج بو کو او ناوی وان او عائله وان نفوذا وان مالداریا وان işte ki ناو دنگه وان جبر کو او که گفتم برا رایدار ما نامزد ما گو برات ویا و ویکر نامزد دیسا جبو کو غایش بو کو سچیم کار بکن خودش کماسی هبجی برا اوه
وقتی کو بوی آوی سچیمی باندن کار کردن هلبجارتنی اره هلبجارتنی کار وقتا کو کار بکنه زانبون کو در حق وی محکمه به او محکمه جی دلیل قوتلی تدا هبن او محکمه علیه وی دا جای قرار بده قرار اون در کتن نهایتنده و وقتی کو عدالت با قانونی در حق یکی هاتی هلبجارتن سچیمی هلبجارتن محلی دا belediye seçimi de vakti ko karar beslendiğinde İçişleri Bakanlığı ji wiş görev edildiğine şunavi de yeki neka tayin dike. İca İçişleri Bakanlığı dibece ev ko az tayin bikim şunavi de ko normalde usulen gere meclis üyesi ve fakat dibe ev terör meselesi az itibar ve nakim ev ko terör meselesi ve dibe de ev ko reci ev aynı fiili devam bike. Bu içabiyle ednere. Hal ونلوي مسألة هدا باري شوادن هيرن يعني خلقي وهرمي رأي خدايا في كسي مجو دمي شخو ويا زانبو محكمة وهي أو بسجدار كرن نخمة جوانرا في كرن نامزتي خو لخصوصي تايبتي سربي مسألة قيوم دا هدا بارشد فكرة. يعني هم دبن هالبجارتن تشتكو إنسانكو بهالبجارتن هاتبه سري برأي إنسان هاتبه سري او رای انسان بچد و برافت او تقدیرای مهمه یانز اویاج مهمه لبامه اوی کو ملت رای خود ده که جبو شخصی وی براده ده که یا جبو سرناوه فکریات کی ایدئولوژی کی دند ده که یعنی مثلا بیجن نامزد دمه باطمانه پیرک کی بو و بریا و هلبجارتنه دناوا خدا پارتی هلبجارتن کی دن چیکر اون کی خوازن خلقی خوب پرسیج نوا ملت خو اون سچیم زراد بیجن هلبجارتن کی دناوا خدا خصوصی چیکرن دوی هلبجارتن دا ناو مهدی درکد مهدی اسوزن گوتن کو مهدی اسوزن سدی هفته پار هشته پار تشتکی بیساکی رای کی بلند جستنده مهدی اسوزن نوی بو کو وی بکن نامزد فقط جرا گوتن تنابی نامزد ناو پیش تی وی اش باشخان ناو پیرک برال پیشاته و ویجی دنگی او بلند کرگو یعنی خلقی با هلبجارتن که چه بو و دوی هلبجارتن دا ناو کی درکت و برا او ناوی پیش و ون جی اراده وی ملت را کون حرمت نکن هنگی نکاج جی اراده وی ملت را حرمت و نشان ندن برا اراده وی ملت چه به تقدیر وی ملت چه به خواستکا وان چه به برا بوی آوای تجلی به ناو کی داون برا او ناوی پیش به یعنی اش باشخانتی هد ناو وان دال ناو مهدی راکرن و ناو پیرک در خصلن پیش ناو وی کرن قید دلیسه دا پشتی کو ناو کرن مهدی اعتراضی ویجی گوتن وای تلقارشی پیرک از سکنه تلقارشی işte جرات بنچه işte eril davranışlar gotun işte garem تلقارشی و میرانتیه دکی دعوا میرانتیه دکی مرخاصیه دکی دشتی بیشتر خبردان توشومشو ویدان سکناندن نهشتن خبرده و دنوا سچمی ده هلبجارتن داجی جبر ناو فوتوغرافه کی منظره فوتوغرافه کی کرن بهانه او ویش گره ویجه آویتن ویجه نامزدیه جی پارتیه جی اخراج کرش نامزدیه جی درخستن ابنه yani tahammülü irada nafı ne kirin? İrada wan mesela Ahmet Türk şey bu Ahmet Türk canım sabu halkı vedere milleti vedere insanı vedere eğer irade halk bir irada xud seçim bikra eğer mehdi seribiya fakat halkı bir irada xud seçim nekriye em de seçim hel bejartı bir irada xud halkıya irada halkı nine demek ve işi da demek ki ve işi da jder vada heneki dinekat tinin ser irada halkı ji ipotek datinin eğer irada halkı godari bikna ev mesele bir şekli avanet bu iro ناو گلستان ناو عدالت باقانه ده محکمه هبون دوسیه هبون زانم دعوه هبون زانبون که و مسئله ورسلی وان فقط لسر مهدی تشتکی وهات نبود سروی سخنتی که وهات نبود بیله ناو مهدی هانین جو که هلکشاندن جلیسه درخستن ویش پارتیج اخراج کردن ناو گلستان دانین پیش بو کو اف مسئله تبلیغه و مرو ویسا فهمده که کو örgüt jî dixwaze ev tevlîhevî çê bive hinek ev tevlîhevî ji wan re hesabê wan tê sankî çima li hesabê wan tê bi vî awayî daha zêdetir ser milletê zanin propaganda bikin dikarin propaganda xwe bikin eger meqseda wan xizmet be
انسان خدمت بخوزه انسان خدمت بکه حقیقتا دنوا وی توپلمی دا محقق اوی هبن دنوا وان دا جا اوی هبن اوی کد فکریات وان دا پارتی وان دا خدمت اتکنه محقق اوی هبن فقط اوی کد خدمت دخوزن وان ناین پیش اوی کد امر وان دانه اطاعت وان دانه اوی کد رابه رونه yani وکا کو عمد بجن قیوم چوا کو جدر ودا تین سروان او جدر ودا وان قیوم دشینند بدن به امر ما هروی داری وی آوای بوارا وی وظیفه دادن پیشوان وان وی داری وظیفه دار دکن و خوزن هر چیز بن اراده وان دا به بن دستی وان دا به بن کنترل وان دا به تکیلی خو بوارا دوام بکن بیاوی yani اویاج تشتکی ساخنجالیت ام تصویب ناکن ام دبن هلبجارتن جبو وی ملتی yani یا معقول یا باش اوه فقط هلبجارتن گره herkes irada خوبه نه به جبری و نه به زوری و نه oldu bitti ve ne به dayatmaya ve yani ezviyat خودم adaya ve eviye yani depey helbejartına batmanı qadiya Gülistan sönük derket go ez pirekim işte Türkiye'de kes nave pireki da nava pireka da kesi ve kamen ray neslen diye yani بیا خو ناوی قزنی خود دا به فخر دبو وامز پر رایسند دیه herkes izane kesi nave Gülistan ji nizam biye ku ray bidine ki bu ku Gülistan nave der keve peş Gülistan bi seri xo hara bi keve seçimi belki sedi 5 parjin kar ray bisine tu asfaki ve te usafaki ve kulwe deri millet ve tercih biketine yani Türk usafaki ve wisa qabiliyet ki ve wisa ku beji der keve peştine fakat bivya bazne xod de evya xalatiya wan mazaj ev dere Laura ev ku ray dane ve dere ne dane şahsi ve emre örgüte ve ki ve ray dane evya nişan de ku millet irada xo ve helbejartine mahalli beje millet irada xo naça ve dere wan şahsa بسری خو بدسلی خو به گوری دلی خو لوی داره اکناکه قبول نکریه یعنی رای نداره که بوی آوای بوی آوای اوی مدل جیل با ما خلطه یانشه اند ویمره هرکس به حریت خو به حر به آواکی سربستی به مزیت اوا بنیرن نامزتا برای مزیت وان بنیرن شخصیت وان بنیرن قابلیت وان بنیرن و پاشروج وان بنیرن و جبو پیشروج پلان و پروژه وان بنیرن لگوری وی برای انسان اکو ترجیح خو بکن وان بنخینن و گوری بیا کو حرکت بکه و چاقی اراده وان تی راسته فقط اوانا کو تنه بند راسته دا demek irade جی تنه dolayısıyla ve mesele da emna kesinlikle yani merbeje tam iradet kever rastlı tam iradet tene de ortada. Eri helbejartın heye fakat irada ve milleti tene. Nihayetinde Saddam ji helbejartın çetkir, sedi notu 5 par kar dikir. Beşar Esad ji helbejartın çetkir, sedi notu 5 par kar dikir. Ev ji helbejartın bu ama tabi irada millete yani her tişkori dire millete tiştekbisat tene. Yani İlham Aliyev ji sedi haşti disine. Sedi haşti disine nihayetinde ev diktatör ji ten datinin rayı ko helbejartın dat sanduqa datın helbejartın çetkin. Fakat biz seri xo belki sedi notu 8 datine. Tane seri xo be tamam raya disine. Fakat evya helbejartın ne mana tecelliya irade yani. Helbejartın biye meraya Xudaya ke kar kiriye evya nabe irade. İrade eve ko insanı bikirti kabul biki. Bidili xo, bifikri xo, bizinniyeti xo. Tilseri bifikri evya fayda çiye jmra. Eri berra fayda iştara heye yani evya şahsiyetat, zihniyetat, fikriyatat, yani jiyanat, zaruket, malat, aboriyat, sosyal problemet evya hal bike büyük çavit lebneri merveki büyük avayı kıyas biki ray bide ki evle bir rayat evya iradat fakat büyük çavi lenaneri ola biraz mebed kholi biraz çamur ebed via ne irade مالی. اول خلاطیا وی ملتی دوی آویدا که ماسیا وی ملتی اوه کو گره ملت هشیار به رایا خو اراده خو بریا هل بجارتنه گره ج وان کسیمه کو دخوزه رای بده که گره جرا بشه تا اراده من تجلی نکر روزا کل باتمان مهدی سوزن ج نامزدی کشاندن گره باتمان رابیا پیا گره هی قیوم ایرو کو جبو قیوم باتمان پیا ولسا تشکیل چه دبن ولسا او پلیسال دناواندا
گنگشی چید بن گره بریا ویا روزا کو مهدی استودن جو وظیفه استندن و ایش پارتی اخراج کردن گره باتمان و چاقی رابیا پیا و چاقی ایرادا وی غصب کردن بون چواکو ام دبیجن مثلا قیوم حکومت سر ایرادا ملت شخصی کی داویجه اف نتشتکی راسته ملتی کو رای خدانه هدپیش دوی ویا لی بپرسن ایرادا کو از تسلیمی تدکم چما شخصی کو وها شبهه و شک هنه سروانت ایرادا من وها والا دردخی تو انسانی وها دینی پیش دی پیش و سویر و تزانی و حکومت وره یا جی دولت وره دست به دست سر شارداریت چما و ایرادا من لگوری منفعت خوی سیاسی وها پیک دینی ملت چی گره ویا دمیجی پرسه یعنی ایرو روزنامه گری کو هری زیده دمی دپارزن و دجبری حکومتین دجبری وی سیاستا کو ایرو حکومت داجونه او بخوجی ایرو درتین و یاد بیجن ای رای داری دمی ونزانن وان شبه سر وان نامزتا هنه ون چما ملتی وها بری هفته ددن چما ون وان نامزتی وی پاقشتن انقی کو دوسیه وان تنه بند محکمه دا حتی ایواری ند محکمه دا بن یعنی ویا لید پرسن ملت شی گره كل خدي الإرادة خدرخه لازم الواناجي بپرسه. سوريا وياج مهمة جرى ملت بپرسه يعني. وقتی ما هندك ما 3-4 دقيقة د ساعات الشباب بيدا لأمريكا هالبجارتنا كي بيكتي دناوا دونالد ترامب وكامالا هاريس تا وهالبجارتنا كي بيك بي هالبجارتنا وقت دولة أمريكا وها كو سياستي وان شو دشقن دنا بينا دكه سادا آنها هالبجارتن در باست به ون چادن هرن يعني الوی در ترامب درکه یا هاریس درکه مثلا غزه مثلا سیونیستا هی سیاست دنیای خستیه بن هگمونیا خو و تشتكي بكو هرينه هي كيش بو يا فلان كستها باشتري يعني مملكه وكا امريكا سیاستان نگره دایب شخصه یعنی عمومی پولیتیکا کی وان هیا استراتژیست وان هیا درین عقله کی وان هیا دولت کی استخبارات örgütü وی هر حال کرده هر شرطی دا دائمی لسر پروژه وان دخبتن هنه استراتژیست وان هنه آنالیستی وان کو دائما لسر وی مسئله جبوک دولتا خل پیا بیلن و پیش بون و منفعتی وی ملاحظه بکن لسر وی دائما خبات دکن هنه کی جان شخص به براو به اف منفعت دولت دائما پیش جواره یعنی دونالد ترامپ جی کاملا هاریس جی جبو کو تکلیه وان و هل بجارتن در رقابت وان لسر چیه نکو امریکا و ظلمی بکشینن یا ج طرف حقوق انسانیت و تشتكو كيم هنا تشتكو خلاتن تشتكو يانشي تشيبونه واندر راس بكن لسر في اويت وعد وبروجرام كي بروجي كي وان ما سانا كر تشتكو مساكر هر دياجي لسر ظلم ووحشة امريكا او تشوا دها زيادتر بكن لسر في وعد دان كيش ما زيادتر سيونيست دها زيادتر او ياغو از دها زيادتر يهوديا را دستك بدم او ياغو از دها زيادتر اسرائيل را دستك بدم او ياغو از نيم او اسرائيل خراب او ياغو نا از نيم او اسرائيل جهدو بپلشه او مسلمان ورم بکوین و داره یعنی وعده وان شرط وان او که وان سلوغان وان وانابون لباد دلما یعنی ام آیرم ناخن ناوان فرقیت ناخن ناوان هر دوجی ج دمی بریجی ما دنما ترامپ جی مدی و پی ترامپ تا جو بایدن هات دیسا عین تشتوام کر خدمت ج سیونیست را کرن امر سیونیست دابون جبو کو سیونیست ممنون بکن چه لازم به بکار هانین و سیاسی، عسکری، لوجستیک، تکنولوژیک، مادی، اکونومیک تبیجی چی دبه جرا حتی بیجی جرا دست کرنه دسری داجم بحث کرد مثلا اسرائیل هبونه اسرائیل مسئله که پر مهمه چونکی اویا پروژه وان پروژه 100 ساله و 100 ساله کی دنجی جبوکو و پروژه بمشینن الا جوار اسرائیل رازمه زانن د بریا هفته جوت مهبو جو بایدن ملاقات کی پیرا کردن رپورتاج کی پیرا کردن و ها دگو اگر اسرائیل تنه بیاجی مگر اسرائیل که آوا کرا چونکی او عملی وانو لوی مملکتی لوی اردنگاریا اسلام مسلمانا
ancak bi İsrail karbin devam bikin ve proje wan planı wan programın ve fitne ve harabiye ve berhevdanı ve katli ve milleti kudnava vrada Karakoleki livra çekin juan ve veka çaveki juan ve veka goheki juan ve veka akleki juan ve fedayiki nefereki juan wisal ciki lazım bu wici nabi İsrail destli wanda heye jebine hatta juan wara kid ve brav ve İsraili muhafaza bikin jbukul piya bimine hatta juan be destek bedineki fakat اوانا حیلکی پیلان کی کرنا خدا تعالی جو پیلانی مهنه انشالله پیلانی کافر بسری ناکن اگه کو پیلانی بسر کن خدا تعالی لا غالب الا الله هم بیجن لا غالب الا الله خدا تعالی گوتیه ای غالب وره خدا تعالی غیری وی herkes اوی مغلوب و پریشان و ای پاش که هر فقط اوی کو دائما هر پیلانی خدا سرد که الا خداه مالا و آوا جو بشتر بونه سرچوار هاتن تماشان هجا اندام لجنه اداره گشتی یهودا پاره برز محمود امینولو و هفته میوانی مبول استودیوی ما درباره مجارن روژوی ده پر خبر ده ام هاتن داویا برنامه خواه حتی هفته کدن ببینند خیر و خوشی ده امانت خدا